تمساح قديك شنو المسيون؟ شنو قلت؟ وانا شبيكم ما ياكليش شنو؟ ما ياكليش خفت نجيب معايا جيش. لا ما يسالش سيدي، تمساح هو الكل طبل طبال. لطفي العبدلي امينو سبيشال ديديكاس للنبارة. سي لا ريبونس. صحة شريبتكم ومرحبا بكم في التمساح. ضيفنا اليوم معروف بالجرأة والشجاعة، ما خافش أيامات الثورة وخرج قال ديجاج للمخلوع. ديجاج ديجاج يا كلون بيريمي وانت كي كعبك يا غرتو فالك الديلي. حتى توا ما خافش باش يعمل عروض مسرحية متاعو أمام الجمهور ودون حضور الأمن. ضيفنا اليوم الكوميدي لطفي العبدلي اللي جاء مع وكيل أعماله على أساس باش يقوم بحوار تلفزي، وما كانش يخطر على باله أنه باش يشارك في وان مان شو البطل متاعو المرة هذه التمساح. شنو هي؟ Vous êtes où là? Faut descendre là, monsieur. S'il vous plaît. S'il vous plaît, monsieur. Voilà, هو اللي يعيش مع التمساح. الاخر عطني بالتمساح. Attends, excuse-moi. Attends, parlez gentiment. Déjà, je sais chez toi, je suis pas encore rentré chez toi. Ici, c'est tout le monde. Là-bas, chez toi, et c'est ton copain là-bas. Ici, je suis pas rentré. Tu parles gentiment, tu le laisses là-bas. Hein. Oh, c'est bon. ما يحبوش حتى خويا بالله تسيب لنا الاسانسور فما شكون اللوطه. انا بيتي بلوكي هنا يا معلم راه. في انا ايتاج تسامحني. انا والله ما نعرف ايتاج فما واحد مربي تمساح هنا. طلعتوا تروازيام ايتاج انتوما؟ طلعتوا للتروازيام ايتاج انتوما؟ احنا ما طلعنا تروازيام ايتاج، حلينا نلقاو واحد اسمر يوكل في تمساح في دجاجه. يا معلم برسم يا معلم برسم. Vous comprenez? English. Yes, I speak English. You and your Lacoste, go there, please. I am in your house, you can say it. Yes, go there. يا ودي لا يا معلم برسمك عادي. يا معلم لا s'il vous plaît, s'il vous plaît, s'il vous What are you plaît. doing? S'il vous plaît, juste. S'il vous plaît, s'il vous plaît. Please. He don't touch you, you don't bring your تمساح here. This is my apartment. Yes, this is your apartment. This عشكو s'il vous plaît, s'il vous plaît. Okay, he will go with you. ليش هو؟ Non, s'il vous plaît, s'il vous plaît. يا معلم برسمك هكذا. أمان. سامحني وسع بالك معايا. فانا ايتاج سامحني وسع بالك معايا سيدي. اسمع جيبوا هذا ياكلوا. لا يا بنغالي يا بنغالي ايش تعمل يا ولدي؟ نقمع التوانسه ولا شبيك؟ What are you doing? I will get down. Get down with me ولا with your With my crocodile. Use your crocodile. You wait. I go out and you come with crocodile. Wait. بو العمله نتاع الكروكودايل. ليه عاد؟ برا انت بدلني ليش بدلني مالك؟ Don't move. انا دونت موف. Yeah. يو دونت موف يا تمساح. خليه يقدمني. والله ما نقزله على راسه. لا استنى. ماكش نقزله على راسه. والله ما نقزله على راسه. اوكي bring him here. You will see. Bring him here. يا ولدي الو كلمنا البوليسيه ولا الحمايه يرحم والديك، راجل عامل لنا تمسيح. انزل على الدوزيام. شنيا عاد توا الو؟ سي بون ابشي عاود بيك. ناقصه تماسح البلاد؟ يا ودي ما حبش يتسكر يا اخي. ليه عاد برسمك ليه عاد؟ برسمك ليه برسمك؟ اسمع مش ناقصين نتماسح راهو يا معلم نحن. يا ودي برسمك. نحي تمساح وجهك. نحي تمساح and come. Put your crocodile and you come if you are Yes. Put your crocodile and you come if you are a man.
I think your crocodile is very I will bring him in your head. والله I will jump and I break his head. خليه برا يا معلم غادي يرحم والديك. شو يحط له في الليل؟ شنايا دخلنا نقول اسفاره بتمساح انا يا معلم كلف ودي وخروا ابعدوا عليا تو نبعث لكم شكون يجي. انا بعيد عليه انا قاعدين ما تكلموش هذا يجيكم شكون يخبطكم غادي ما تكلموش قسما بالله مريض قسما بالله عمل فينا. ايه خلي يجيبوا له البوليسيه مريض مربي تمساح عايش مع تمساح. ولد السفير ولد السفير عايش مع تمساح. لطفي مازال ماهوش ماخذ الامور بجديه وقاعد يفدلك مع مامادو والتمساح. خلي نشوفوا كيفاش باش تكون ردة الفعل نتاعو كيما مامادو يحط له التمساح في فم الباب بعد الفصل. كيف رحت فوق ما تدنخ يا بلاش رجعتك تمساح سير بديله في بالي نجم نعمل عليك ولا صبر. لا عاد هايش هدايا ولا لا عاد حمايه ولا بوليسيه بلاي يا ودي هايش التمساح. اعطيني نمره حمايه ولا بوليسيه على شكله يا معلم شاش يعمل له اعطيني نمره حمايه ولا بوليسيه على شكله. سخف هو بيدك تمساح اقدم والدي هو اقدم هو يعذب فيك يضرب فيك من قبل. يعطيك شويه عندك بزيت برسم والله مسكين خايف لننقز عليه يقرب لي ننقز عليه ما نحبش نضرب. Tu te crois fort parce que tu as un crocodile. Laisse le crocodile et rentre ici. Qu'est-ce que tu vas faire? Et t'inquiète pas, il va pas te frapper, c'est moi qui va s'occuper. Montre-moi tes muscles. C'est pas une question de muscle, c'est une question de cœur, mon ami. J'ai pas peur. C'est quoi ça? J'ai peur pour lui. Spider-Man ou Superman? C'est Sel'Amen. Tu connais Sel'Amen? Sel'Amen. Tu connais Sel'Amen? Mais c'est bref, tu as des problèmes, tu vis avec un crocodile, ça va, t'as pas de femme, t'as pas d'enfant. Viens نركز على الاسانسير على حاجة. نركز على الاسانسير. يا معلم يا بنغالي. تو ولا خايف بنغالي. وين؟ هبطتوا ولا ما زلتوا؟ يا انا مازلنا ما راجل مشى وخلانا تمساح مسكين دار لي دايخ تمساح هو بيدو ناقص تغلي. ما زلتوا في التروازيام تو انتوما؟ يا ودي فماش حمايه انت توا عايط بوليسيه ولا حمايه؟ يعني قلت لصاحبك يا ودي راه عيب عليكم. اعطيني النمر خلينا نطلب لكم باش نطلب. ما تعرفش نمر البوليسيه معناها انا قاعد معنا 197 ما حدش نمر البوليسيه صاحبتي البوليسيه باش نعطيك نمر. اعطيني نمر اخر ما عنديش عندي كان 197. يطلب 197. طلبته ما حبش يهز. اسمع tu as un problème il faut pas rentrer là-bas on peut t'aider. نخطف له الكود. سكر عليه فارع شوف له الكورد اخي. اسمع l'époque monsieur l'époque de se promener avec des crocodiles ça n'existe plus. Le monde a évolué, maintenant tu peux acheter une voiture, tu peux acheter une télé, tu peux acheter un téléphone. Et pourquoi tu t'amuses pas avec pourquoi tu t'amuses avec un pauvre animal comme ça hein? Pourquoi tu t'amuses avec un pauvre animal comme ça, tu lui fais mal? Mais s'il nous mord, s'il me mange une jambe, hein, tu vas te dire je m'excuse. Qu'est-ce que tu fais? Tu fais exprès? Je vais prendre je peux te prendre avec ton crocodile en photo. Bengali. تعمل حاجة. عندنا معذورين ما احكي معي محمد. بالله في السخانة هكا نهار مبروك. الو. او سي بون تحلت المشكلة سي بون يا سمير. سي بون خاطر رجع يخدم الاسانسور. وي سيدي رجع يخدم الاسانسور سي بون. اش قال لك؟ جايكم الاسانسور. الاسانسور جاينا ونحن وين يا اخي؟ ودي حاجتنا بالحماية مش بالاسانسور. يا محمد شبيك تقول له الاسانسور جايك حاجتنا بالحماية ولا بوليسية؟ الاسانسور انا فيه. رجع يخدم الاسانسور. ها؟ رجع يخدم الاسانسور سي بون.
وديروا سخانة. وي. يا تنزل انت على التاج نتاعك يا استنى ريست كوم سا ريست كوم سا. استنى اوه بنغالي regarde ici souris. Je vous prends en photo. استنى. وقاعد على القله خلي يصور. لا عاد لا ça commence à devenir un peu chaud. Oh. Je te jure, je lui écrase la tête. Je sais que ça s'écrase pas facilement, mais je lui écrase la tête avant qu'il me mange. Après c'est ton tour à toi. Wallah. Je te jure, je blague pas. Je te m'arrafe la tête. Oh! Oh, ça me déhige, Wallah, c'est pas marrant là. Ça commence à devenir un peu trop. Calme-fille. Oh, tu éloignes ton machin, tu le mets. C'est pas marrant là, ça commence à devenir un peu trop. Calme-fille. Oh, tu éloignes ton machin, tu le mets. Je suis prêt, hein. Faut me respecter au moins. Toi, tu respectes les animaux avant. Parce que j'avais une lettre de... Tu respectes les animaux avant, après tu respectes les gens. Vas-y, touche pour descendre là. Mais qu'est-ce que vous dites là? Mais je vais pas te rater, je vais t'attendre. Ok. Tu vas descendre un jour. هذا شو قاعد عايش مع تمساح ولا؟ رجع يمشي. يا سليمان رجع. السلام عليكم. ما تخافوش الزوز. راكم ما خفتوش فرحانين راكم ما خفتوش. لطفي العبدلي عيطوا لك على انترفيو تلقى روحك بعد تمساح. توا راهو قلبي يدق مش. لا اسمع من لي زانفيتي اللي ما خافوش نبداو نتفاهموا. لا مش ما خفتش ما نكذبش عليك، خفت مي يلزمني نلقى سوليسيون معناها عرفتي. ما خممتش لطفي لا كاميرا كاشي ولا؟ جاتني فكره كاميرا كاشي من بعد قلت لا امبوسيبل. والسائل تطلبوا فيه حتى كان كاميرا كاشي بالنسبه لي انا معناها الحكايه معناها كي تقص ساقي مش باش يقولوا لي من بعد يعطيك الصحه نفدكوا معاك تخرج انت تبوس. عدت عليا ما نكذبش عليك كعبرتوها لي. شكون في الساحه السياسيه لطفي ماذا بيك هكا يجي في الموقف هذاك؟ المعارضين ومن الترويكا وانت والله حسب رايي معناها اللي في الساحه السياسيه باش يجي في الموقف ذا يفون سو ريكونيتر كلها تماسح في بعض. ممكن التمساح يخاف. ميرسي بوكو عايشك عليك وان شاء الله في يعطيكم الصحه. عايشك. جوستومون ما انا حيت الباب نفتح قدامي تمساح قد الغول. اسمع انا نقول لك انا باش نعرف في الدروج لا تومبي باش نخرج نعرف في الدروج اوكي.